پيا نه تعويذي، ڦيڻائي، ڪارائي، جهڳائي، ماڻهن کي بابا هلي آ تنهنجي ڦار ڪڍئون، منهنجا اکيون ٻوٽ، چي اکيون ٻوٽئي، چي رک ان ڪتاب تي هٿ، پوء ماڻهو ويچارڙا ڄٽ جاهل هٿ تان گهمائي گهمائي، هاڻي اکيون کول، اکيون کولي چوندا بابا هل ڀيڻا تنهنجي مٿان ته وڏي مصيبت آ، چي ڪهڙي؟ چي توهان جي گهر جي ٻاهران ٻير آ. ابا ضرور ٻهراڙي ۾ هوندي. چي هڪڙو ڊگهو ڊگهو سنهو سنهو ٿورڙو سانورو تنهنجو مائٽ توسان ڪاوڙيل آ. ڳوٺ ۾ ضرور ڪو هوندو. ها او فلاڻو. انهيء توتي تعويذ ڪيا ٿي، چڱو جو آيو آن. بس باقي ٻه ڏينهن هئي. ٻن ڏينهن کان پوء تنهنجا آنڊرا، بڪيون، جيرا سڀ ڇڻي پوني ها. پر هاڻي تون چڱو جو مان وٽ آيو آن. وارو ڪر ڪارو ٻڪر به ڪاهي آ، جنهن ۾ هڪڙو وار به اڇو نه هجي. هڪڙو تاڪيو اڇو ڪپڙي جو وٺي آ. پنج سير گيهه جا وٺي آ. پوء تون ڇا ڪندو آن؟ مسجد ۾ پنج رپيا به ڪونه ڏيندين، مدرسي ۾ ڏهه رپيا به ڪونه ڏيندين، اتي هو ڀوپو توکي ڦريندو، پوء تون سڀ ڪجهه کڻي وڃي هن جي حوالي ڪندين، پوء ڪوڙا سچا مڙئي ليڪا ڪڍي ۽ تون به وهمي ماڻهو وهم جي پويان پنهنجو ايمان وڃائي ويهندين.